ڕێککەوتنی نێوان هەولێر و بەغدا ڕێککەوتنێکی گرنگە هەم بۆ هەرێمی کوردستان هەم بۆ عێراق و سەقامگیری زیاتر لە عێراق، بە تایبەتی بۆ پێدانی ماف و شایستە داراییەکانی حکوومەتی هەرێمی کوردستان لە چوارچێوەی دەستووری عێراقی فیدراڵدا کە بەردەوام حکوومەتی هەرێمی کوردستان جەختی لەسەر کردۆتەوە. تا چەند ئەم ڕێککەوتنانە دەتوانن بارودۆخی سیاسی لە هەرێمی کوردستان و پەیوەندییەکانی نێوان هەرێمی کوردستان و عێراق بە تایبەتی بەهێزتر بکەن؟ من زیاتر قسە دەکەم سەبارەت بە وردەکارییەکانی ڕێککەوتنەکە و هەوڵەکانی حکوومەتی هەرێمی کوردستان لەم بوارە. بەڕێز دکتۆر ئیبراهیم شەرەفانی، ڕاوێژکاری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە ستەدیۆ میوانمە. زۆر بەخێر بێی دکتۆر ئیبراهیم. ئەمەیە بەڕێزت ئاماژە بە گرنگی ئەم ڕێککەوتنە بکەی لە نێوان هەولێر و بەغدا. تا چەندە دەتوانێت بەغدا پابەند بکات؟ تا چەندە دەستی هەرێمی کوردستان کراوەتر دەکات؟ چی بۆ هەرێمی کوردستان تێدایە؟ بەلێ. بڕاستی ئەڤرۆکە ڕێکەفتنە هاتیە گرێدان ناڤبەینا حکوومەتە فدرالی و حکوومەتە هەرێما کوردستانێ یەکیش ڕێکەفتنێت هەرە گرنگە وە کارتێکردنەکە پاڵبەر یا ئیجابی دێل سەر ئاستی عیراقی بشێوەیەکی گشتی و هەرێما کوردستان بشێوەیەکی تایبەتی هەبیتن. ئەوە مرۆڤ بینیتن و خوێنیتن ئەبێ کابینە تازەیە حکوومەتە فدرالیدا و بتایبەتیژی سەرۆک جەنابی سەرۆک وەزیرانت عێراقی محەممەد شیاع سودانی دیارە تەوەجه پتر بەرەف استقرارێ ڤەچیتن و تەوەجه پتر بەرەف جێبەجێکردنا دستوری ڤەچیتن. و ئەف رێکەفتنە ئەڤرۆکە هاتیە ئەنجامدان ناڤبەینا هەردو حکوومەتە یا فدرالی و یا هەرێما کوردستانێ رەنگڤەدانە دستورێ عێراقێ دکەتیە هەمیشەیی و رەنگە پێم باشە ئاماژە پێ چەندێ بدەم کو گەلەک خەلک وسا تێدگەهشتەڤە ئەف راگرتنا نفتێ و ئەف کێشە ناڤبەینا ترکیا و عێراقێ سەر مەسەلێ دستوری بویە سەر کو دستور رێکێ نادەتە هەرێما کوردستانێ نفتێ بفرۆشیتن ئەف خۆ بابەت دیر و نێزیک علاقەت ب دستوری ڤە نینە ئەڤە گرێدای پرسە رێکەفتنەکێ ل ساڵ 1973 هات بۆ ئەنجامدان ل سەر بۆڕیا نفتێ ئەڤە کو نفتێ بەندەرێ جیهانی ڤە گرێ دەتن جیهان ڤە گرێ دەتن ناڤبەینا ترکیا و عیراقێ کو ترکیا نەشێت ئەوێ بۆڕیێ بێی ڕازیبوونا عیراقێ بکار بینیتن و ڕەنگە ئەف داوایا هەنێ ژی نەیا کو ڤێگا ڤێ 2012 یا هاتیە تومار کرن ڤی سەر تقریبا 25 هەیڤا چووی یا سێ ئەو بوو دادگەها بژین یا ناڤبژیڤانیێ ناڤبەینا هەردوو دەولەتا دا بڕیار دا کو ترکیا نەشێت ئەڤێ نفتێ ببەت بڕێکا وێ بۆڕیێ بێی کو ڕازیبوونا عیراقێ هەبیتن سەر ڤێ ئەساسێ نفتا هەرێما کوردستانێ هاتە ڕاگرتن. ئەگەر نە دستوریەن مافێ هەرێما کوردستانێیە بکارینانا نفتا خو بکەتن دەرێخستنا نفتێ هناردنا نفتێ فروشتنا نفتێ. Li ber vê çendê ev rêkeftina Evrokê hatiye girêdan û ev lêk têgihiştina hebûyê, dêbîte rêkxweşkerek ku careka dî Tirkiye nifta Herêma Kurdistanê biçîtin û çûna nifta Herêma Kurdistanê jî di berjewendiya Iraqê de ye berî ku di berjewendiya Herêma Kurdistanê de bîtin. Bo renge cihê pisyarê bîtin, xelkek wisa pisyar ketin bo berjewendiya Iraqê de berî ku di berjewendiya Herêma Kurdistanê de bîtin. Çimkî Herêma Kurdistanê wekû herêmeka federalî beşeke ji Iraqê. Nifta Herêma Kurdistanê biçît yan neçîtin, pêdivî ye li dîf madde 121 yê distûrî we madde 106 yê distûrî pêdivî ye dahatê federalî hisa Herêma Kurdistanê bête dabînkirin. Ev ca wextê de nifta Herêma Kurdistanê çît beşekî ji wî dahatî Herêma Kurdistanê bo xwe bi xwe dabîn diketin. ئەم ڕێککەوتنانەدا ئاماژەی پێکراوە، ئەم ڕێککەوتنەی کە ئێستا واژۆ کراوە؟ نەخێر ئەڤە وەکو بابەتەکی دستوریە بەس ئەف رێککەفتنە هەنێ کو رێکێ دەتن نفتا هەرێما کوردستانێ بچیتن و هنارتنا نفتا کوردستانێ دەبیتە داهات بۆ هەرێما کوردستانێ ئەف داهاتە دێ مەقاسەڵ گەل داهاتێ ئیتیحادی ئێتە کرن ئەوە کێم دێ لسەر ئێتە زێدە کرن ئەڤە وەکی دبژن خاڵەکە گەلەکە ئیجابی بۆ دێ تەئسیرەکە مەزن هەم لسەر رەوشە ئابووری و داراییە عیراقێ کەتون و هەم یا هەرێما کوردستانێ باشە سەرۆکی حکومەت ئاماژەی بەوە کرد کە هیوادارین وەکو سەرۆک وەزیرانی عێراقیش ئاماژەی پێکرد ئیتر باس لە چارەسەری کێشەکان نەکەین هەوڵ بۆ هەنگاونان بەرەو قۆناغی باشتر و بەهێزتری پەیوەندییەکان لەگەڵ هەولێر و بەغدا بنێین. پێتان وایە ئەم ڕێککەوتنە خاڵی کۆتایی لەسەر کۆی ئەو بابەتە هەڵپەسێردراوانە دانا کە لە نێوان هەولێر و بەغدادا هەبوو؟ گولباخ خان، وەکی من دەستپێکی ژی ئاماژە پێ دای کو ئەف حکوومەتە تازە ل عیراقێ و تەیارەکێ تازە ل عیراقێ یێ پەیدا بووی هەم ژ ناحیە دبلۆماسی ڤە هەم ژ ناحیە سیاسی ڤە هەم ژ ناحیە پێگیریکردن ب دستوری ڤە تێگەهشتنەکە باش بۆ دستوریە هەی. بەری چەند ڕۆژەکە جەنابێ سەرۆک وەزیران حکوومەتە فدرالی خۆ بخۆ ئاماژە دای لێدوانەکە خودا کو مافێ هەرێما کوردستانێە نفتێ بفرۆشیتن نە بەس مافێ هەرێما کوردستانێە بەلکو مافێ پارێزگەهایە ژی. بەس ئەف فرۆشتنا نفتێ. Pêdiviya lêktêgehiştinek hebî di navbeyna hikûmeta herêmê û hikûmeta federalî de. Di evê rêkeftinê de rêkeftin li ser vê lêktêgehiştinê ya hatiye kirin ku nifta Herêma Kurdistanê dête firotin û hinardekirin bo ji derve. Li gorey evê rêkeftinê hikûmeta federalî û bi taybetî kompaniya Somo mafê çavdêriyê û riqabeyê heye li ser hinartina niftê û firoştina niftê. Bes dahatê wê dê çite di hesabeka taybet de ew hesab ya li ser bijniya Herêma Kurdistanê ye. Ew dahatê niftê diçite wê hesabê de û Herêma Kurdistanê di tesarufê bi ewî dahatî ketin. Ka meblex jî çend e wekî min gotî li gel hesa Herêma Kurdistanê ya Îtîhadî me qasa di navbeyna wê de hête kirin. Baş e. Bûnî yasayî newt û gaz و پەسەندکردنی ئەم پرۆژەیاسایە تا چەندە کاریگەرە لەسەر گەرەنتی کردنی پابەندبوونی عێراق بە ئەم دەست ئەم جێبەجێکردنی مادە دەستوورییەکان و هەروەها ئەو ڕێککەوتنانەی لەگەڵ هەرێم هەیەتی ئەمە توانێت چەندە لێکیان نزیک بکاتەوە؟ لڤێرێ سێ نوقتەت ئیجابییەت هەین، ئێک ئەو لێدوانە جەنابێ سەرۆکێ حکوومەتە فدرالی کو مافێ هەرێما کوردستانێ بەلکو مافێ پارێزگەهایە ژ نفتێ بفروشیتن، ئەف رێکەفتنە بخۆ بخۆ ژی دیسانەکێ خاڵەکا دییا ئیجابییە و جێگیرکردنا ئەڤێ رێکەفتنێ د بودجە فدرالی دا، ئەف هەر سێ خالە بخۆ بخۆ ئاماژەت وێ چەند ئاماژەت وێ چەندێنە کو رێخوشکردنەکا هەی یاسا نفت و غازی ژ li Iraqê derbiçîtir li gorey ewan usûsê ku ev rêkeftina li ser hatiye encamdan و derkeftina nift yasa nift û gazê li Iraqê ez bawer im dê evan kêşêt muteelliq yan yê girêdayî babetê nift û gazê navbeyna her du hikûmeta de bi yekcarî dê çareserkirin. باشە بۆ هەرێمی کوردستان لە بواری سەقامگیری ئابوورییەوە بەرەو پێشچوونی زیاتری هەرێمی کوردستان متمانەی کۆمپانیاکانی وەبەرهێنینی نەوت کۆمپانیا جیهانییەکان کە لە هەرێمی کوردستان وەبەرهێنان دەکەن تا چەندە ئەم هەنگاوانە بۆ سەرخستن و هەروەها پێشخستنی پلانەکانی حکوومەتی هەرێمی کوردستان گرنگە؟ براستی ئەگەر ئەم سەحکەینێ بەری ئەڤێ بڕیارا دادگەها ناوبژیڤانیێ یان یا تەحکیمێ یا دەولی ل پاریس دەرکەفتî بێژین بڕیارا دادگەها فدرالیya عێراقê jî dilerawkiyekê li hem di nav xelkê عێراقê hem li herêma Kurdistanê û bi taybetî jî li dev ew kompaniyê biwarê nift û gazê da şort kireve eynî metirsiyekê li dev peyda kiribû. Lê ev rêkeftina li gorey dîtina min berova jî dê Palpiştiyê û teşcî'ê li dev van kompaniyê tenê çêketeve ku îstîsmarê yan weberhênanê di warê nift û gazê de li Herêma Kurdistanê berev pêş ve biben. باشە بەڕێز لە نزیکەوە ئاگاداری هەوڵەکانی حکوومەتی هەرێمی کوردستانی هەم بۆ ناردنی شاند بۆ بەغدا هەم بۆ نیازپاکی و دەستپێشخەری بۆ دانوستانەکان لەگەڵ حکوومەتی فیدراڵی بۆ گەیشتن بەم ئامانج و دەستکەوتانەی کە ئێستا هەیە، ئەم هەوڵانە چۆن دەبینن تا چەندە کاریگەر بووە لەسەر کۆی پرۆسەکە؟ ڕاستی ئەوە جێی خۆشحالییە کو ڤان دیماهیکا کو لێکتێگەهشتنەکا هەی و نێزیکبوونا هەی ناڤبەینا هەر دو ئالیادا هەم حکوومەتا هەرێما کوردستانێ هەم حکوومەتا فدرالی و ئەف لێکتێگەهشتنە ژی دێ بیتە ڕێخوشکرەنە کو مرۆڤ یێ گەشبینە ت ئایندەی دا وەکی هەم جەنابێ سەرۆکی حکوومەتا هەرێما کوردستانێ ڕێزدار کاک مەسرور بارزانی ئاماژە پێک دا هەم ژی بەڕێز سەرۆکی حکوومەتا فدرالی ئاماژە پێ چەندێ کرد کو بۆ داهاتی ئەم پتر ل هندێ بگەڕین خاڵێت موشتەرەک، ئەم پتر هندێ بگەرین دەرفەتا ببینین، ئەم پتر هندێ بگەڕین پتر هەرێم و بەغدا نێزیکێ یەک بیتن، بۆ هندێ ڕووبڕووی ئەوان قەیرانە یان بژین ئەوان بەربەستا بکەن یەت کەڤنە ترێکا حکوومەتا عیراقی و حکوومەتا هەرێمێ دا بۆ هندێ کو هەم شڕوویێ ئابووری بە هەم شڕوویێ سیاسی بە هەم شڕوویێ دیپلۆماسی و بژین هەم ژی شڕوویێ ئیستقراری بە عیراقێ گەشەپێدان تێدا پەیدا بیتن و ئەف خالە هەمی بخۆ بخۆ ژی جارە دوماهیکێ یان بژین مێحسەڵا دوماهیکێ هەم دێ بنە جهێ هندێک و خوشگوزەرانیا هاوڵاتیەت کوردستان و عیراقێ بێتە کرن هەم ژی دێ بنە جهێ هندێ و پاڵپشتی بۆ هندێک و پتر خزمەتا خەلکێ عیراقێ و خەلکێ کوردستانێ بێتە کرن. باشە ڕێککەوتنی هەولێر و بەغدا و لێکتێگەیشتن لە هەم ئەو بوارانەی کە پێشووتر کێشە لەسەری هەبووە، چاودێری کۆمەڵگەی نێودەوڵەتیشی لەسەر بووە و بەردەوام جەختیان کردۆتەوە کە پێویستە ئەم ڕێککەوتنانە هەبێت. ئەمە پێگەی هەرێمی کوردستان لە ئاستی نێودەوڵەتیدا تا چەندە بەهێزتر و پتەوتر دەکات بە دەستپێشخەری و هەوڵە بەردەوامەکانی بۆ گەیشتن بەم ڕێککەوتنانە؟ بەلێ ئەبخۆ یا دیارە پێگەێ هەرێما کوردستانێ ل سەر ئاستێ نیڤدەولەتی پێگەهێکێ بەرچاڤە و ب تایبەتی ژی نەخشێ وزا هەرێما کوردستانێ یێ هاتیە گرێدان ل گەل نەخشێ وزا جیهانێ و ئەگەر مڵ تێبینی کربیتن ژی ل پشتی ئەو بڕیارا پاریس یەعنی تەقریبەن مشێن بژین پتریا دەولەتا و ب تایبەتی دەولەتێ زلهێز ل سەر خەتی بوون هەر چ زویتر ئەف رێکەفتنە بێتە کرن ناڤبەینا هەر دو ئالیەتا حکوومەتا فدرالی و حکوومەتا هەرێمێ. û hinardekirina niftê bête kirin bo ji derve. Çimkî ragetina nifta Herêma Kurdistanê kartêkirineke mezin hebû li ser bazarê cîhanî û kartêkirin hebû li ser kompanya û mistethmirê biyanî. Li ber vê çendê jî careka dê ev rêkeftin bibîte dubare bûn hinatina nifta Herêma Kurdistanê hem dê tesîrê li ser bazarê niftê yê cîhanî hebîtin hem jî dê tesîrê li ser mistethmirê biyanî û yê ecnebî û kompaniyên ecnebî hebîtin li Herêma Kurdistanê. باشە و بڕیاری دادگای نێودەوڵەتی نێوبژیوان لە پاریس کە وەکو ئاماژەتان بە کاریگەرییەکانی کرد لەسەر نەوتی هەرێمی کوردستان و عێراق بە گشتی، دەکرێت جارێکی دیکە وەگەڕ بخرێتەوە کاری پێ بکرێت لە کاتێکدا کە عێراق دەڵێ لە چوار بڕگەیدا براوە بووە لە یەک بڕگەدا تەنیا ماف دراوە بە تورکیا تا تەنیا لەو بڕگەیەدا ماوەتەوە کە ئێمە بینیمان ئەنجامەکەی ئایا ئەوە تەنیا لەوێ کۆتایی پێ دێت یا جارێکی دیکە دۆسیەکە دەخرێتەوە گەڕ؟ زانی گولباخان ئەز حەز کەم ئەف نوقتەیا وازح بیتن هەم بۆ تایبەتی بۆ خەلکی me وەکو هەرێما کوردستانێ ئەو بابەتێ بۆڕیا نفت هنارتنا نفتێ هیچ پەیوەندیەک نە پرسێ دستوری ڤە هەیە نە مافێت هەرێما کوردستانێ ڤە هەیە. کوردستانێ و هەرێما کوردستانێ مافێ وێیە نفتا خۆ ل گۆرەی دستوری بفروشیتن. من ئاماژە پێ چەندێ دا محەمەد شیاع سودانی سەرۆک وەزیرێت عیراقێ بخۆ بخۆ ژە ئاماژە ب ئەڤێ خالێ کریە و دانپێدان ب ئەڤێ خالێ کریە و گوت ئەڤە خالەکا ئیجابیە ژە ڕاستی ئەڤە یەکەمین جارە یعنی کەسەکی بەرپرس ت حکوومەتا فدرالی دا ب ئەڤی شکلێ ڕوون و ئاشکەرا دانپێدان ب ئەڤی مافێ هەرێما کوردستانێ دکەت یê دستوری. ئەمما ئەف بابەتێ دیێ بۆڕیێ ئەڤە پرسەکە وەکی بژن ڕێکەفتنەکە نیڤدەولەتیە ئەت ناڤبەینا ترکیادا و حکوومەتا عیراقێدا. ترکیا نەشێتن ئەڤێ بۆڕیێ کار بینیتن بێ ڕازیبوونا حکوومەتا فدرالیە عیراقێ. بجا ژ بەر ڤێ چەندێ ئەف ڕێکەفتنە دێبیتە سەبەبێ هندێ کو ڕازیبوون موافقا حکوومەتا فدرالی سەر بکارینانا ئەوێ بۆڕیێ دێ بەردەوام بیتن نفت و دێ نفتێ هنا دەکەن. ئەڤ جا ئەڤە دێ مینیتن سەر خیلافاتێت ناڤبەینا عیراقێ و ترکیا دا. ئەگەر جارەکا دی خیلاف چێبن چێت بیتن هەمان بۆڕی جارەکا دی بێتە گرتن ڤە یعنی ئەگەر خیلاف ناڤبەینا هەردوو دەولەتا دا چێبن بەس ئەڤ ڕازیبوونا ڤێ گاڤێ وەکی مە گوتی جێ خوشحالیە و دێ بەردەوام بیتن. ژ بەر ڤێ چەندێ ژێ ڕەنگە یعنی هەم بۆ هەرێما کوردستانێ هەم بۆ ترکیا هەم ژێ ئیحتیمالە بۆ عیراقێ ژ یعنی تۆ بیر ل هندەک بەدائیلی دی بکەی بۆ هندێ دوبارە نەبیتەڤە ئەڤ کێشە زۆر باشە. لە کۆتایشدا هەم ویست بپرسم کە لە دوای ئەم هەنگاوانە چەند هەنگاوێکی دیکەمان لە بەردەمە، حکوومەتی هەرێمی کوردستان گەرەنتییەکی لەلایەن حکوومەتی عێراقەوە پێدراوە دەتوانێت چیتر بکات بۆی کە زەمان هەبێت بۆ جێبەجێکردنی ئەم ڕێککەوتنانە و بە گەشبینییەوە بڕوانێتە داهاتوو پەیوەندییەکانی لەگەڵ بەغدا؟ ئەڤ خۆ باشترین چارەسەری ئەڤەیە کو پەنا بۆ کارکردنێ ببەین سەر دەرێخستنا نفت یاسا نفت و غازê li Iraqê û zêdebarî vê çendê jî em wekû Herêma Kurdistanê hewl deyn meselen hindek bedaîlê dîtir ke bo vê bo rê li ber destê hem me hebin yan jî rêkeftineka dî li gel Iraqê bikin ku dahatî de neşêtin heman reftarê li gel Tirkiye yan li gel Herêma Pêtan waye Kurdistanê یاسای bikin. نەوت و گاز پەسەند بکرێت و بە دڵی هەرێمی کوردستانیش بێت؟ ئەو گەشبینیە هەیە؟ ئەڤ خۆ زانێ دەولەتێت فدرالی دا دەولەتێت فدرالی دا کو سەر بنەمایێ دابەشکردنا دەسەڵاتا سیاسی تێتا ئاڤاکرن و پترش مەرکەزەکی یان پترش حکوومەتەکێ ناڤ دەولەتا فدرالی دا هەی و مافێت ئەڤان حکوومەتا چ وەکو هەرێم چ وەکو محافەزا چ وەکو حکوومەتا فدرالی دستوری دا یت هاتینە جێگیر کرن. دستوری دا یت هاتینە جێگیر کرن. ئەکید وەختێ ئەف یاسا نفت و غازێ یان هەر یاساکا دی دەرد کەڤیتن گۆرەی دستوری ئەف خۆ وەکو ئەسڵ پێویستە ڕەنگڤەدانا یان ئنعکاسا دستوری بکەتن. بەس ئەم بێژین کو سەد سەدێ دێ وەکو هەرێما کوردستانێ بیت یان حکوومەتا فدرالی بیت یان وەکو محافەزاتا بیت ئەڤە نینە. تڤیا وێ یاسایێ دا هەمی لایەن ال گۆرەی دستوری مفادار بن. زۆر باشە بەڕێز دکتور براهیم شەرەفانی ڕاوێژکاری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان زۆر سپاس. زۆر سپاس. لەگەڵ کوردستان 24 بوو زۆر سپاس.